اللہ دا یار سوہݨا مدنی منٹھار آیا، سارے جہاناں اندر نور رخسار آیا۔ اللہ دا یار سوہݨا۔ امڑی دے در توں نکھڑیا، سر توں جھکیندا ڳیا، سجدے دے اندر سوہݨا امت بخشویندا ڳیا، سجدے دے اندر سوہݨا امت بخشویندا ڳیا۔ امت کیتے گھن کے کینجھا پیار آیا، سارے جہاناں اندر نور رخسار آیا۔ حوا تے آسیہ مریم جیکوں کھیݙاوݨ آیا، جنت توں حوراں جیندا پینگھا جھولاوݨ آیا، جنت توں حوراں جیندا پینگھا جھولاوݨ آیا۔ سارے رسولاں دا اے بݨ کے سردار آیا، سارے جہاناں اندر نوری رخسار آیا۔ جیڑھا میں شعر پڑھدا پیاں، اے فیصلہ آپ کریسن۔ تساں اے ججمنٹ کریسو کہ کوئی کاݨے عقیدے والا تاں نہیں ٻیٹھا۔ کاݨا کاݨا ہوندے، بھاویں او مرزا ہووے تے بھاویں او عقیدہ ہووے۔ توجہ کریسو، کاݨا کاݨا ہوندے۔ اکھ دی بینائی نہ ہووݨ ٻی ڳالھ ہے، عقیدے وچ ملاوٹ ہووݨ ٻی ڳالھ ہے۔ میں مسلک دی ترجمانی سٹیج رسول تے کھڑا ہو کے حق ادا کرݨے، میں اے شعر پڑھ کے، اڳوں تہاݙی اپݨی مرضی۔ ہݨ میں تہاکوں اے کوئی نہیں آکھݨا کہ تساں آکھو سبحان اللہ۔ جیندا عقیدہ ملدا ہووے پیر سواگ دے نال، سبحان اللہ۔ جیندا عقیدہ ملدا ہووے پیر باڑو دے نال، جیندا عقیدہ ملدا ہووے کاظمی لجپال دے نال، جیندا عقیدہ ملدا ہووے مہر علی دے نال، اور جیندا عقیدہ، جیڑھا کنز الایمان پڑھدا ہوسی، او ہتھ چا کے میکوں اپݨے چہرے تے زیارت۔ لیکن اے شعر سݨ کے اگر تہاݙا ہتھ تلے رہیا، ہک ݙوجھے والے پاسے خیال کرائے کہ ایندے دل وچ کوئی وٹ ہے۔ جیڑھا میں شعر پڑھدا پیاں، اپݨے عقیدے دی ترجمانی۔ پاتے صدیق یارو، پاتے صدیق یارو، سہرے صداقت والے، عمر عدالت والے، عثمان سخاوت والے، عمر عدالت والے، عثمان سخاوت والے، شیر اسلام بݨ کے، شیر اسلام بݨ کے، حیدر کرار آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او انہاں کوں ݙیکھݨ لڳ ڳئے ہن۔ اے تساں سارے سیکورٹی والے اتھائیں ٻہہ تھیوو، میں اے شعر ولا سݨداں، ولا پڑھداں، تاکہ انہاں کوں سمجھ آ ونڄے تے میں انہاں دے چہرے دی زیارت کراں۔ میکوں چنڳا لڳدے او بندہ جیندا اعلیٰ حضرت نال عقیدہ ہووے۔ توجہ، قبلہ۔ پاتے صدیق یار۔